بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ویور سہالے ٹک ٹاک خجیدہ وم افطارے پروگرام تیارے دے جی ماشاء اللہ دا جی ماز ناسے نن جی سویم روجہ دا لکستا پنزم دو روجے ٹکوائی لی دی خا جی ناتوانان ناستی جی ماشاء اللہ دا سکتیشی جی دا کچالان او کلول دا جی دا چکن پکوڑی دا غٹی اوری جی دا صرف کچالان دا بلے دا علی بخارا اور دا جی دی کی دی نیگٹس ماشاء اللہ جی. انس ہمراہ انس سو روجی دی ہونی ہوئی ہاں یو روجا ماشاء اللہ حجی دعاگان و درخواست ہے جی ڈیر بختور میاش تھا جی اور دا قبل دو وقت ہے اللہ رب العزت ساس و ٹولو سار مانون سا حجتونی اللہ دی دخل و خزانون پورے کی او اللہ دی زمونگم پورے کی جی دعاگان و درخواست ہے مونگ بتا سو دعاگانی کو تا سو مونگ تا او جی چینل لازمی سسکرائب کی زمان جی ادا گوری جی ماشاء اللہ